شۇ كىشىلەر بىلەن يېگۈسى كېلىپ، چوڭ ئادەملەردەك مەنكى قىزىمنىڭ مۇشۇنداق ئىشتىھا بىلەن يېگىنىگە قاراپ نېمە يەيدىغاندۇ دەيدىغانلىرى تۇغقانلار. شوشۇرنى سۇغا سېلىپ بېرەي دېسەم، ئاندا ئۇنىمايدۇ بالىلىرىم. شۇنداقلا پۇشۇرۇپ ئەپ بېرەي دېسەم، تويمايدىغان چىراي. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قورۇۋەتتىمكى، ما سەينى ئەيھەنناز مەخسۇس مۇشۇنداق قىلىپ يەپ باقسىلارچۇ دېگۈدەك پەيزى تاماق بولۇپ كېتىپتۇ جۇمۇ تۇغقانلار. ئەنۋىرى مايلىرىمىز تۆۋەن بېسىم، تۆۋەن تېمپېراتۇرىدا سىقىلىپ، ئوزۇقلۇق قىممىتى تولۇق ساقلاپ قېلىنغان تۇنجى سىقىم بىرىنچى دەرىجىلىك مايلار تۇغقانلار. ساغلاملىقلارلار ئۈچۈن ئەنۋىرى مايلىرىمىزنى تەۋسىيە قىلىمەن. مەن ئەسلى خېلى بولۇپ قالغاندىكى ئالاۋەردىمچۇ، بىزلەر كەچلىك تاماق بولغانكى دەپ. ئاندىن بىر يەندى گۆشنى قورۇغاچلا بىر يەندى چۆشۈرنى سېلىپ پۇشۇرۇۋېتقىنىمەن. سىڭجاڭ سۇڭ پىيازلارنى سېلىپ خۇشبۇرغا چىققاندىكى ئەكى تۇز، بەجەي، شوغلا، قىزارتقۇچلارنى سېلىپلا قورۇدۇم جۇمۇ. ما پىلىم ئەينەن ھەممىسى بىر خىل جەڭگوڭغا چۈشۈپ قالغان پىلىمدەك چىققاپتۇ تۇغقانلار. ئەسلى شۇ چۆشۈرنى بېشىغا سەي قورۇيدىغان ئاددىيلا بىر نېمە بولغانكى، تارتايمۇ، تارتمايمۇ دەپلا تارتىپ قويغان جۇمۇ پىلىمنى. كۆڭۈل شىمىگىنى مەنىمە دەپلا چىققاپتۇ مانا. لېكىن تەمىگە مەيلى پىلىم تارتاي، مەيلى تارتماي، ھەر ۋاقىت ئائىلەمدىكىلەرگە كۆڭلۈم بىلەن قىلىمەن جۇمۇ سۆيۈملۈك تۇغقانلىرىم. ئۆزۈڭلارمۇ يۈرەكلىرىڭلارنى كۆڭۈللىرىڭلاردىن چىقىرىپ بىر-بىر قويسىلا، جۇمۇ قوش بەلگىسىنى بېسىپ مېنى قېتىۋېلىشنى ئۇنتۇپ قالمىسىلا. قارىسىلا، ما سەينى يازنى سەيدەكلا كاتتا چىقىتىۋېتىدۇ، ھە؟ ئاندىن پىڭتوزىمۇ نۇرغۇن دوستلار سۈيىنى ئىچىپ كېتىدۇ دەپ چايناپ قويغاندەك يۇمشاق بولغۇچە قايناق سۇغا باسىدىكەن، سەيگە سالىدىكەن، ئېلىشتۇرۇپلا بولدى دەيدىكەن. ئانا قىزى رەڭگى مېنە چىققاندا قىلغان مېنە سەي. لېكىن پىڭتوزنى سۇغا سالغاندەكلا تەمسى پىشىپ قالدى. ماشۇنداق سۈيىدە بىردەم تۇرسا، سۈي مۈيلىرىنى ئىچىپ، تەمى شۇنداق پەيزى چىقىتىدۇ جۇمۇ تۇغقانلىرىم. قارىسىلا مانا تەمى، رەڭگىنى پەيزىلىكىدە چۆشۈرنى ئۆزىنى سېپەرسەم تويماي قالمىغاي دېگىنىم قېنى، ئىشقىلىپ تېخىمۇ تويمىغاندەك بولۇپ قالدىم مېلە بالىلىرىم. ئادەم ئەپەرگۈچىمۇ چىدىماي ئېغىزىنى تەڭلەپ تۇرغىنىنى كۆرمەيتتىملا نۇربىلىگىمنىڭ.